محسن، بحق حسن یا قدیم الاحسان، بحق حسین علیہ السلام۔ مالک یوم الدین اللہ، 14 دی عظمت دا صدقہ ذکر پاک کوں قبول تے منظور فرما۔ کافی سارا مجمع ہے، آمین فرماؤ، تہاݙی خاطر دعا منگدا پیاں۔ مالک، انہاں تمام مومنین اور مومنات دا ذکر پاک دی خاطر ٹرا ہویا قدم قدم تے عبادت شمار فرما۔ جتنے عزادار بیمار ہن، مالک انہاں کوں صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ جتنے عزادار اولاد واسطے سکدن، معصوم شہزادہ علی اصغر دی جتی دا صدقہ مالک انہیں دیاں جھولیاں آباد فرما۔ شاہ صاحب انہاں دی نیک توفیقات اضافہ فرما۔ جتنے عزادار ایں دار فانی توں ٹر ڳئن، بالخصوص سادات برادری دے بزرگ لواحقین زن و مرد مالک درجات بلند فرما۔ جملہ لاوارث مومنین و مومنات دے درجات بلند فرما۔ سید غلام اکبر شاہ صاحب انہاں دے درجات بلند فرما۔ 14 دی شفاعت نصیب فرما۔ مالک ایں پرآشوب دور اچ ہر شریف دی عزت محفوظ فرما۔ وارث زمانہ دے ظہور جلدی فرما اور ساکوں مولا دی نصرت اور زیارت دے قابل بݨا۔ یا رب صل علی محمد و آل محمد۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، عبادت سمجھ کے اچی آواز نال صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 12ویں آقا دی ظہور و سلامتی کیتے سر جھکا کے بآواز بلند صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ انیس سرائیکی زوار بشیر حسین غمخوار دی قلم دیاں لکھیاں چند سطراں پڑھݨا چاہنداں۔ اس توں بعد تھوڑا جیہاں ذکر مصائب، 10 یا 12 منٹ دی حاضری۔ استاد صاحب لکھدن، ربیع الاول دا مہینہ نظر آئے۔ پوری توجہ نیاز حسین۔ ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ مسلمان لوگیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نظر آئے۔ مہربانی، مہربانی سئیں، مالک تہاکوں عزتاں ݙیوے۔ اور زمین کیا ہے، خلقت خلائی نہ ہوندی۔ زمین کیا ہے، خلقت خلائی نہ ہوندی۔ قمر شمس دی روشنائی نہ ہوندی۔ قمر شمس دی روشنائی نہ ہوندی۔ میں کیا کیا ݙساواں جو کیا کیا نہ ہوندا، محمد نہ ہوندا، خدائی نہ ہوندی۔ بآواز بلند صلوات پڑھو چا۔ جیں ویلے ختمی مرتبت دا نزول تھئے تاں اوں ویلے لمحات کیسے ہن، منظر کیسا، سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ پوری توجہ۔ سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ سر بلند تھئن پرچم عبادات دے، بت پرستی دے بھنکڑ علم بھوئیں تے آئے۔ سوچݨا پئے ڳیا ہر ابو جہل کوں، کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے؟ کون ہے جیڑھا ما ینطق دی سند گھن کے آئے؟ جیندے کلمات قرآن تھیندے ویندن، جیں اڄݨ لوگیں کوں کلمے دا آکھیا وی نئیں، لوگ آپے مسلمان تھیندے ویندن۔ بآواز بلند صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ بی بی آہدی ہے، تیݙے پتر دے قتل دی باعث نانا تے رہی ترے ݙینہہ پورے جاری، میݙے نال جناب دیاں نونہاں ہن وو، جݙاں تھئی آئیاں پیش کچہاری۔ میں نوکر ہاں سئیں، کوئی اٻاہل نہیں۔ بی بی رو کے آہدی ہے، تیݙے پتر دے قتل دی بحث نانا، تے رہی ترے ݙینہہ پورے جاری۔ میݙے نال جناب دیاں نونہاں ہن وو، جݙاں تھئیاں پیش کچہاری۔ میں نوکر ہاں سئیں، کوئی اٻاہل نہیں۔ ماء شبیر دی تہاݙا ٹر آیا، قبول فرماوے۔ علی دی شریف دھی نانے دی قبر تے جو آ کھڑی ہے، ݙوہیں ہتھ متھے تے لا کے آہدی ہے، نانا، شام اچ رلݨ آلی دھی دا سلام ہووی۔ اللہ دا نبی کمر تئیں ظاہر ہوئے، ٻچڑی دے سر تے بوسہ ݙتا، فرمایا، ٻچڑا، توں جو فاتح شام ہیویں، ایݙا وݙا محاذ ہئی، تیں شام کوں کیویں فتح کیتا ہے؟ کوئی شام دے حال سݨا۔ اوں ویلے علی دی شریف دھی رنی ہے تے نانے دے پاسے ݙیکھ کے آہدے، نانا کیا ݙساواں، تیݙے پتر دے قتل دی بحث نانا، تے رہی ترے ݙینہہ پورے جاری۔ میݙے نال جناب دیاں نونہاں ہن وو، جݙاں تھئیاں پیش کچہاری۔ میں نوکر ہاں سئیں، میں وت آہداں۔ مالک تہاݙا ٹر آیا، قبول فرماوے۔ بی بی رو کے آہدی کھڑی، نانا کیا ݙساواں، تیݙے پتر دے قتل دی بحث نانا، تے رہی ترے ݙینہہ پورے جاری۔ میݙے نال جناب دیاں نونہاں ہن وو، جݙاں تھئیاں پیش کچہاری۔ تے روندے کیوں ہیں؟ بی بی رو کے آہدی ہے، سر کھلے ݙیکھ کے ہسدے ہن وو، ملعون دے کل درباری۔ بی بی آہدی ہے، تیݙا نام اذان۔ بھلا تھیوے، وسدے رہو۔ بی میں وت آہداں، رویندی کیڑھی ڳالھ ہے؟ بی بی آہدی ہے، سر کھلے ݙیکھ کے ہسدے ہن وو، ملعون دے کل درباری۔ بی بی آہدی ہے، تیݙا نام اذان اچ کھڑ کے سݨیا اے، بازار اچ 15 وار۔ بھلا تھیوے، ماء شبیر دے راضی ہوئے۔ وسدے رہو۔ مکاݨی سیداں دے، بس ایہو جتنا دیر ٻیا پڑھݨا چاہنداں، ہک لفظ آکھݨا چاہنداں اور اوندی قدر وی منگݨا چاہنداں۔ عمران دی حویلی وچوں ݙو شئیں ٹرین، چٹی ݙاڑھی والا چاچا، اللہ تیݙے پتریں دی زندگی دراز کرے۔ میں آکھیے عمران دی حویلی وچوں ݙو شئیں ٹرین، جیندے پتر دی ولایت کائنات دا ضمیر بݨ ڳئی، جیندی نونہہ دی چادر کائنات دی غیرت بݨ ڳئی۔ بھلا تھیوے، وسدے رہو۔ میں نوکر ہاں سئیں، وت آہداں سئیں۔ ہک لفظ آکھݨا چاہنداں ہاں دی بھا توں۔ اگر ملاں حرامی فتوے نہ ݙیندے تاں بی بی the چادر نہ لہندی۔ میکوں علی دی عزت دی قسم ہے، بھرا دے قاتل ایݙی ظلم نال چادر لہائی ہے، شام دی کچہری تے فضہ کوں آہدی ڳئی، اماں میݙے متھے آلی رت نئیں رکدی، اماں میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ وسدے رہو مکاݨی سیداں دے، سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ موسم دے حوالے نال ہک ویݨ کرݨا چاہنداں۔ پہلے ہک لفظ آہداں، کائنات اچ جیڑھا سب توں ٻہوں وݙا ظالم ہے، آکھو بے شمار دی ہس۔ اسے ملعون دی کچہری، زمانے دے وݙے شریفاں دی پیشی۔ لفظ ایہو ہی اگر تیݙی سمجھ اچ آ ڳیا تاں، زمانے دے وݙے شریفاں دی پیشی۔ ڈھلی رات the time ہے، تخت تے ٻیٹھے ظالم دا ٻچہ، بے شمار دی ہس۔ سپاہی کوں سݙ کے آہدے، ونڄ کرسی گھن آ، حسین دا تھکا ہویا پتر پیا آندے۔ سپاہی صحن اچ کرسی رکھی ہے، اے ظالم تخت چھوڑ کے اٹھی کھڑے، اشارہ کر کے آہدے، سجاد ٻہوں تھک پیا ہوسیں، کرسی تے ٻہہ۔ جھڑدا پیا۔ محمد باقر ٹیک ݙتی، آہدے بابا، دشمن دے سامݨے نہ جھڑ۔ غیرت آلیو، اکھیں چوں رت ودھی ہے، لہو دی الٹی آئی ہے۔ سید آہدے ظالم دا ٻچہ، حیا کر، اوں کرسی تے ٻہیندا ہیں جتھاں توں ٻیٹھا رہیں۔ میݙی بھیݨ 9 گھنٹے چپ کر کے کھڑی رہی ہے۔ میݙی نکی بھیݨ پچھدی ہئی، مہاری چوکھی دیر ہے؟ وسدے رہو، مکاݨی سیداں دے۔ سید آہدے، ایݙے ݙیکھ، میݙے پیراں دیاں تلیاں پھٹ ڳئین۔ اڄ کرسی یاد آئی ہئی، اوں ویلے تاں ناویں ݙیندا، کہیں ویلے طاق دی اوٹ لڳدم، کہیں ویلے دیوار دی ٹیک گھندم۔ ݙوہیں پیو تے پتر، پیو دے قاتل دی اکھ اچ اکھ پا کے آہدن، کرسی نہ ݙے، اساں ہݨ کھڑݨ دے ہیلک تھی ڳئے ہیں۔ نالے رت رو کے آہدے، میݙو ݙیکھ، اے نجس کرسی اے، میں عدل دی کرسی تے ٻہساں۔ سید آہدے، اڄ یاد آئی ہئی۔ کیوں؟ آہدے، میݙے دل اچ خیال ہے، توں کرسی تے ٻیٹھا ہویا ہوویں تاں میں تیݙے نال ڳالھ کراں۔ باقر دا پیو آہدے، جیڑھی ڳالھ کرݨی ہے کر، اساں ݙوہیں پیو پتر کھڑے ہیں۔ اے کمینہ ݙیکھ کے آہدے، سجاد، تیݙی قید رہا ہے، پردہ دار وطن تے گھن ونڄ۔ باقر دے مونڈھے دی ٹیک گھن کے آہدے، کہیں دا وطن، کیڑھا وطن؟ آہدے، مدینہ، او تے نانے محمد دا ہے، کربلا لڳا ونڄ، اکبر بھرا دی جاگیر ہے، کوفے لڳا ونڄ، چاچے مسلم دا شہر ہے۔ اے ملعون حیران ہو کے پچھدے تے سجاد، تیݙا کیڑھا وطن ہے؟ باقر دا پیو رت رو کے آہدے، میݙا اوہو وطن ہے جتھاں رش ڈھیر ہووے۔ او تیݙے شام دے وسدے پتھر مارن، میݙے پردہ دار چادراں منگن۔ میں بازار اچ رت رڄ کے روواں، بس مکیندا پیاں۔ کیوں بھڄیندا وطن؟ آہدے سجاد، میں زمانے دا او ظالم ترین انسان ہاں جیڑھا پردے کوں نہ ہمی منیندا۔ پردہ میں نہ ہمی منیندا۔ تیݙی پھپھی پورا سال مٹی تے ٻہہ کے میں توں پردہ منوائس۔ ہݨ میݙا ظلم تھک پئے، پردہ دار وطن تے گھن ونڄ۔ باقر دے مونڈھے دی ٹیک گھن کے آہدے، ڳالھ تریجھی کر جیڑھی لکائی کھڑیں۔ اے ملعون تخت چھوڑ کے اٹھی کھڑا ہے۔ سروں تاج لہائس، باقر دا پیو آہدے، تاج لہا کے کیا کریندا ہیں؟ آہدے، تیݙے قدماں اچ رکھینداں۔ جے تاج ہی قبول نہ کریں تاں اپݨا متھا ہی تیݙے قدماں اچ رکھینداں۔ سید آہدے، طمع کیڑھا ہی؟ آہدے، میکوں پیو دے خون دی معافی ݙے۔ لفظ معافی آیا ہے، راتاں اڳیں روندا، باقر دا پیو مگر نیر ودھ ڳئن۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، ظالم دا ٻچہ، معافی تاں مالکاں توں منگیندی ہے، میݙو ݙیکھ، میں تاں مہاری ہاں۔ آہدے، کہیں دا مہاری ہیں؟ سجاد آہدے، اسے دے اٹھ دا مہاری ہاں، جیندی مہار پکڑݨ دی خاطر نبی سکدے ٹر ڳئن۔ جیڑھی بھرا دے الفت دے زیور پا کے شام آئی ہے، ہر چوک بازار تے خطبے پڑھ کے آہدی ہے، چادر ݙے،